سانوڻ معنيٰ ڏڻ ئي ڏڻ. اسان سنڌين جا وڌ ۾ وڌ ڏڻ ايندا آهن سانوڻ جي مهيني ۾. اهي ڏڻ ڪهڙي تاريخ تي آهن، ڪهڙي ڏينهن تي آهن، اڄ مان توهان کي هن ويڊيو ۾ ٻڌايان ٿي. ان جي لاء ويڊيو آخري تڪ ڏسجو ۽ وڌ ۾ وڌ سنڌين سان اهو ويڊيو شيئر ڪجو. ته اٺاويهه جولاء سومر جو ڏينهن ٿڌو پچائڻ جو ڏينهن، اڻٽيهه جولاء منگل جو ڏينهن يعني ناگ پنچمي يعني گوگڙو، ٽيهين جولاء ٻڌر جو ڏينهن وري ٿڌو پچائڻ، ايڪٽيهين جولاء وسپت جو ڏينهن يعني ننڍي ستئي يعني ننڍي ٿڌڙي. نائين آگسٽ ڇنڇر جو ڏينهن رکڙي، ٻارهين آگسٽ منگل جو ڏينهن اسان جي ٽيجڙي، چوڏهين آگسٽ وسپت جو ڏينهن ٿڌو پچائڻ جو ڏينهن، پندرهين آگسٽ جمعي جو ڏينهن وڏي ٿڌڙي وڏي ستئين، وري سورهين آگسٽ ڇنڇر جو ڏينهن اسان جي ڪرشن جي جنماشٽمي. ۽ آگسٽ مهيني جو آخري ڏڻ ايڪٽيهه جولاء آرتوار جو ڏينهن مهالڪشميء جا سڳڙا ٻڌڻ. ويڊيو وڌ ۾ وڌ سنڌين تڪ شيئر ڪيو سڀني کي ٻڌايو سنڌي پرو. جئي جهوليلال.